21 جون 1953 تي ڪراچيء ۾ شهيد ذوالفقار علي ڀٽو جي گهر ۾ جنم وٺندڙ بينظير عرف پنڪيء جو اڄ شهادت جو ڏينهن آهي، جنهن پنهنجي والد شهيد ذوالفقار علي ڀٽو جي لفظن کي سچ ڪري ڏيکاريو ته بينظير ننڍي کنڊ سميت دنيا ۾ بينظير ئي رهندي. هم اقتدار ڪي باري ۾ پرواھ نهين ڪرتي، غريبون ڪي دلون ۾ جگه ڍونڍني ڪي تلاش هي هر وقت ڪرتي رهتي هين. شهيد راڻيء جو رڳو نالو نه پر سندس ملڪ ۽ قوم لاء ڪيل ڪم به بينظير ئي رهيا. تعليمي ميدان ۾ نالو مڃائيندڙ شهيد محترمه بينظير ڀٽو آمر هٿان والد کي ڦاهي چاڙهڻ بعد سندس ظلم ۽ زيادتين جو نه رڳو ڄمي مقابلو ڪيو ۽ سندس خوف واري بت کي ڀورا ڀورا پڻ ڪري ڇڏيو. 1986 ۾ پيپلز پارٽي جي چيئرپرسن طور ذميواريون سنڀاليندڙ شهيد بينظير ڀٽو 1987 ۾ اڳوڻي صدر آصف علي زرداري سان شادي ڪئي. شهيد بينظير ڀٽو 1988 ۾ نه رڳو پاڪستان جي پهرين عورت وزيراعظم بڻي پر سموري اسلامي دنيا جي پهرين عورت وزيراعظم ٿيڻ جو اعزاز پڻ حاصل ڪيو. شهيد بينظير ڀٽو جي پهرين حڪومت کي ويهن مهينن بعد ختم ڪيو ويو. وو اب مجهي اپني ملڪ ڪي عوام سي دور نهين رک سڪتي، الگ نهين ڪر سڪتي، همارا جينا اڪٺا هي، همارا مرنا اڪٺا هي. شهيد بينظير ڀٽو 1993 ۾ هڪ ڀيرو ٻيهر عوام جي حمايت سان ملڪ جي وزيراعظم بڻي. سندس ٻي حڪومت کي وري رڳو ٽن سالن بعد ختم ڪيو ويو، جنهن بعد هو گهڻو وقت ملڪ کان جلاوطن رهي. يه دھرتي آپ ڪو پڪار رھي ھي، مجھي پڪار رھي ھي اور اس ليي مين اس تاريخي لياقت باغ مين آئي ھون. I wanted to fight for democracy against the military dictatorship imposed upon this country. I wanted to fight for the restoration of the constitution, for the rule of law, for the emancipation of the people of Pakistan. 18 October 2007 تي جلاوطني ختم ڪري ڏيهه موٽندڙ شهيد بينظير ڀٽو تي ڪراچي جي شاهراهه فيصل تي آپگهاتي حملو ڪيو ويو، جنهن ۾ شهيد راڻي معجزاڻي طور محفوظ رهي پر سندس ڪيترائي جيالا شهيد ٿيا. جو عوام ڪي دشمن هين وو چاهتي ٿي ڪي پوري پاڪستان پيپلز پارٽي ڪي قيادت ڪو ختم ڪيا جائي. هماري جانثار بينظير ني اپني جان ڪي قرباني the ڪر ڪي اپني ليڊر، اپني بهن، پيپلز پارٽي ڪي قيادت ڪي حفاظت ڪي. اس سانحه ڪي تمام شهيدون ڪو سلام پيش ڪرتي هون. شهيد بينظير ڀٽو قاتلاڻن حملن بعد به جمهوري جدوجهد جاري رکي ۽ 27 ڊسمبر تي راولپنڊي جي لياقت باغ ۾ ٿيل هڪ حملي ۾ شهادت ماڻي. شهيد بينظير ڀٽو سياست ۾ تدبر، بهادري ۽ جدوجهد جو روشن مثال هئي، جيڪا آخري پساهن تائين وفاق جي زنجير بڻجي پاڪستان جي اتحاد، ترقي ۽ خوشحاليء لاء جدوجهد ڪندي رهي. شهيد بينظير ڀٽو جون آئين، پارليامينٽ، جمهوريت ۽ عوامي حقن ۽ سماج جي بهتري لاء ڪيل جدوجهد کي سدائين ياد رکيو ويندو.